دقيمنا سلام كم يتحدرز خبركم سمعتنا نلوم ربع نقول 27 حدار استدالوا على توزينا نقرب لكم زينا زقرب لكم ناتنا تبرئي فلا ماكن أستاذ زينا أبزبا سمينا وقعي بحرس ترأي أم بد أمدر بدأ أبقى تتصروع علوم كوبانيا موقع زي حارات كابس مرانا بدبري عدها مس حدش مسمر كفيتو أمن أصباتات عد قيحين شعب مدد تمتنا عبيتي تصبو قسقاسي مزقبال لهم هاجرات متأنز تفابك هالجازات من مقدال زوصر السقوم تتات بحمش تعد في كعبي وحبرات هاجرات تسويعون أب حياله هاجرات أب العدد أنستيز في تسم جبنات بدلات كبك عز تسويع سلام وسلفتات تخيدون أب ألبانيا شدشتنا 4 ريكتر استعق أنا حدا قام من قطقات مدري تخصيتون أب مالي كلتا هليكوبترات تقاج إن بمحمشاشن 10 وتهدرات فرنسا مويتهم زرزر زينا بعصر شعات حدار كابيتيبيا تبقيسو أبزبا سمينا وقيح بحري قولا قلقحتي لا يسترعي إسلام بد أمدر بدا منستر حرشامس حالتات مكلا خلن من محدارات زبان وصبان بمتحبر بزكايد وصعري أوشتي سلسة معلتات أبقو تتصروع علوم أبتي زوبا حلاف لمعات بغلنا وهذا مكلا خلن بتان آتو تسفيت قبرز جير أبزها بحبريتا اتهان دبت أبكا بيسا بارغوما يانغوسن بعرزان زحادرة أستاذ شدوش تمتن 15 هكتار شفنة كساب 8 مليون بزحزنا بروع إسلام بد أمدر بدا زد اللي عقم سبن مسارحيتات بموفار نزعابي كفالو دحر مقتال نتيجة طرفه أبزع رفلو أن ركبه بتمساسال من قدي كم زطفو أبريهم أبتا أدما عمام 4 مدهاني زنت قام كاينن بركت زبالة عقم سبن كم تساتفه زقالة أتو تسفيت إيرترا سقات وراران بتا أبزلو زباس لتركب نتي أبقما قم بحر زطفه كاين فرن كلو كم تقاط صورة بمتقاس قرابة بتا هقراتنا 5 زبالة ني حبار تسالي بوهدتك ألوسو 5 قبا أسمير لهم أنبتا أبكوا بتات وقبون إنجيل إعلان حاليفو خرّ مصنحو زتقصو كإلات تحرشا بوجنهم إذا هندبت تراي أنبت أمدر بدا أبك بسان قولان بمعركة بدعنوت كختل زخال بمخانو حبرات السبب في الليل ما حرستت من قصاص أنبت أمزريو نزملك تأكل بقوانو حبريتا كهبون جراوتم بزقباء كتاتولون كم أون نبت مدهاني ستنزقو كبابيتات كسب 4 معلتات ريتهم كيوفرو مخيرهم أما حدار نؤسبا جندا أتو عمر يحيى بوجنو نترى حالتات مكلخال أتو فريد حرم مسكان أم نؤسباتات جندا عفورو شعبات عنك أروران زناب جنا يحرم سلازلو داق ما يتريو أم بتأخي قاتم تعق مكتتال ككير أتحساسيبوم أقدموا أوسن كبابيتات زوادو بسترايا كبيتي بيازا ساقرا عسلا أم بتا بوهود سراح أبحث إرمعالتات كم زتأفئة زذكريوم كوبانيا مقعزي حارات كابس مرانا دبر عد حنس نؤسبالو عن صباح حدش مسمر أقولقلوت حزبا ومقعزي خفيتهم بعسران سلستن حدار أمام محدر كابي دبر عد حنس هبستقبر سنسرعات حالا في أوبريشن كوبانيا مقعزي حارات أتو نقوسا قبرز قبهير أبت مسمر تمدي بازل الأوتوبوس على تاوي سرعة أقولقلوت كتب مخانا حبيروم أما حدار نؤسبالو عن صباح أتو أبراهام حاقوس دما اتا أقولقلوت قتالنت نخلوه هزبنا تترقيا بسرعة تقناتات كقبرلو أزخاخيروم نبرتي بوغنم قدمة مسمر مخفاتو بناي ولقا أوتوبوسات كساب 100 أقفانا حادثة كفيلهم كملالوسو مصنحان بمذكار نخبانا مقعزي حارات سلتي نزت أنحم تقام ترديز وصدو سقومتي موكسوم إتا أوتوبوس أبتي كابسمرا بمسمر ساعات زقا عد قبرو عد ور حساب دق داشم مقاركا أبيلو كساب دبر عد حنس ساعتو 36.5 كيلومتر نحاد 17 نقفا كم التخفل تفليت اللوم كوبانيا مقعزي حارات أقدموا أب مسمرات أسمرا حبلا أسمرا كرانو خدو ديدا أسمرا عدور حساب تسلالة أسمرا دك شحي أسمرا ملزاني كومون أسمرا عدنا أمن دك زرو درساني أقلقلت كهب تانيحيوم
أمنو سبا عد قيحن وقريتت نؤزا واشعبن مدبات تمرتن عبيت تصبو قسقاسي مزقب كم زلو تحبيروم أمنو سبا عد قيح بستخايد الجمجام أبتن أسبا أب عصر تخلت من محدارات كبابي 28 نقطة التواديدن عوت مدبات كم تسلسلة كابستمز قبو زيقات الدمال لعلي 85 ميتاوي تمرتن بقبو كم تزازو متقليتوم أما حدارنو سبا عد قيح أتو هابتاي تسفازقي أبزها بحبريتا أبزا عامة تمرتيز تمزقبو تيت وهود سراح كم زخوانا بمتقاس نزيادة أدمع عنتنا يمدب أما حدر تخبابي بتوفاينت كسرحو أزخاخيروم أو وقريتت نؤسبا شعب دما مدب تمرتنا عبيت النسال سايقزيو تسبق كم تسلسلن قدرتا ساتفتي كاب قزينا بقزي إنا برخي مت كم زلون حلافة تمرتي أبتن أسبا ممهر موسى آدم أبريوم تساتفنا دك أنستيو تحت بمهلاو نابتزد لدرجة نمبت حيال تعري كم زدلي بمحبار دما قلنتي مهيمنت نمتفاء زكايد زلو أتبابع إمام كاب تمرت ريحيقهم كساب كل عدمة شعات كساب 14 زركبو بركت سبالو قلعو سلزلو ولدي تقم تمرتي تغنزيبام دوقمنا بيت تمرتي كل أخو تلابيو تساتفتخا دكس مهيمنت كيقات تفتش ككايد ولدي عدل تمرتي زي رخبو دوقم كساتفون نزيادة عوت قوسقاس ككايدن تلابيو زي دمت حفاش إيرترايوم عالمنا كاب توسخ مقات كدحن انتقينا هاجرات متن زتفاق بكال غازات نمقدال زوسدو سقمتتات بحمش تعصفي كعبيا حبرات هاجرات صويعوم بمسرت حبرات هاجرات زوصو تصصاب متن بكلت غازات نمقدال تاعتي زلو مبصع ملو بملو مز تكبرون اب 2100 عامه مرات مقات عالمنا كاب زلو بخلت تعصفي كم زبل اغنزيبلوم هابتامات هاجرات زتفاق بكال غازات نمنكاي زوسدو سقمتتات غنا كم زي تبغسز تقصت تصصاب بقطبا اب قدامي درجه خد زسراع 10 هاجرات اتن 15 زاغيت نتمت ان اب زيرو نموراد زعلمه وطن يخون ناي غزي مقان كم زيوصا እዚ ድማ እቲ ዝተቐመጠ ዕላማ ክሰምር ዘሎ ተقلو ኣዝዩ ጸቢብ ከም ዝኾነ ኣነጺሮም መጠን ዝተፋእ በካል ገዛት ኣብ ዝሓለፈ 10 ዓመት ብ1.5 ሚታዊት እናዛየደ ምምጽኡ ዝሕብር ትጸብጻብ ኣብ ዝሓለፈ ዓመት ብገምጋም መጠን ዝተተፈአ በካል ገዛት 55 ጊጋቶን ካርቦን ዳይኦክሳይድ ምዃኑ የመልክት በዝን ተቐጺሉ ድማ ኣብ ዝመጽእ 10 ዓመታት መጠን ሙቐት ዓለምና ብ3.2 ዲግሪ ሴንቲግሬድ ክዛይድ ምዃኑ እቲ ውድብ ዘጠንቅቕ ዘሎ ነዚ ንምምካት መጠን ዝተፋእ በካል ገዛት ንዝመጽእ 10 ዓመታት ብገምጋም ብ7.6 ሚታዊት ክጎድል ሕቡራት ሃገራት ጸዊዕሎም ዝረአ ዘሎ ልዑል መጠን ሙቐት ዘይንቡርቡር ትዕዝናብ ደርቂ ተኸታታሊ ሓደጋታት ምንቅጥቃጥ ምድርን ካልእን ባህራዊ ሓደጋታት ቀንዲ ጠንቁ ምውሳኽ ዓለማዊ ሙቐት ከም ዝኾነ ክኢላታት ይገልጹ ዓለማዊ ሙቐት ንምንካይ ብሕቡራት ሃገራት ዝተወስደ ኣህጉራዊ ተበግሶ እታ ብእትተፍኦ መጠን በከልቲ ገዛት ኣብ ቀዳማይ ደረጃ ትስራዕ ኣሜሪካ ስለዘይከተመትሉ ዛጌት ዝጭበጥ ውፅኢት ክርከቦ ከም ዘይተኻእለ ጸብጻባት ይሕብሩ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍጸም ገበናትን በደላትን ከበቃ ዝጽውዕ 10 ደቂ ኣንስትዮ ዝተሳተፎ ሰላማዊ ሰልፍታት ኣብ ሓያሎ ሃገራት ክካየድ ከም ዝቐነየ ተቓሊሑ ኣብ ከተማታት አንካራን ሜክሲኮ ሲቲን ሰላማዊ ሰልፊ ዘካየዳ ዝነበራ ደቂ ኣንስትዮ ንምብታንን ዝተዋፈሩ ሓይልታት ጸጥታ ከም ተጋጨዋ ዘጋወሓ ማዕከና ዜና ኣብ ከተማታት ሞስኮ ፓሪስ ማድሪድን ካልኦት ዓበይቲ ከተማታትን እውን ተመሳሳሊ ሰላማዊ ሰልፍታት ከም ተኻየደ ተሓቢሩ መንግስቲ ፈረንሳ እቲ ሰላማዊ ሰልፊ ብዝፈጠሮ ጸቕጢ ኣብ ሕጊ ሃገር ለውጥ ንምግባር ሓሳብ ከም ዘለዎ ኣነጺሩሎም ኣብ 2017 ኣብ መላእ ዓለም 87,000 ደቂ ኣንስትዮ ብዝወረደን ጎነፅን በደላትን ከም ተቐትላ ዘነጽር ጸብጻብ ሕቡራት ሃገራት እቲ ኣሃዝ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት እናዛየደ ክመጽእ ምጽንሑ የመልክት እንተኾነ ግን ሓያሎ ሃገራት ገና ድሕነት ደቂ ኣንስትዮ ንምሕላው ዝኽእል ሕጊ ንምትእትታው ተበግሶታት ክወስዳ ብዘይምጅማረን ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍጸም ገበናትን በደላትን ንምውጋድ ዝግበር ቃልሲ ገና ከቢድ ብድሆ ይጽበዮ ከም ዘሎ ንመሰል ደቂ ኣንስትዮ ዝጠበቓ ማሕበራት ይገልጻ ኣብ ምብራቕ ኤውሮጳዊት ሃገር ኣልባንያ 6.4 ሬክተር ዝዓቐኑ ሓያል ምንቅጥቃጥ ምድሪ ከም እተኸስተ መንግስታዊ ምንጭታት ሃገር ሓቢሮም ብሰንኪ ሎም ወጋሕታ ዘጋጠመን ርእሰ ከተማ ቲራናን ከባቢያን ዘናወፀ ባህራዊ ሓደጋ ዛጊት 13 ሰባት ከም ዝሞቱ ልዕሊ 600 ካልኦት ከም ዝቆሰሉን ሓያሎ ኣባይቲ ከም ዝዓነወን ክፍለጥ ተኻኢሉሎም ብርክት ዝበሉ ሰባት ብፍርስራስ ኣባይቲ ተጸቒጦም ክህልው ይኽእል እዮም ዝብል ስጋት ስለ ዘሎ ቁጽሪ ምዉታትን ቁስላትን ክውስኽ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ
ሰራሕተኛታት ምድሓን ህይወት ኣልባንያ ብሰራዊት ሃገር እናተሓገዙ ግዳያት ንምድሓን ኣብ ሰፊሕ ስራሕ ተጸሚዶም ከም ዘለዉ ናይ ዓይኒ መሰኻኽር ሓቢሮም እዚ ኣብ ኣልባንያ ዘጋጠመ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ዝሓለፈ 10ታት ዓመታት ኣብታ ሃገር ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋታት እቲ ዝኸበደ ከም ዝኾነ ክኢላታት ተዓውዲ ገሊጾም እቲ ካብ ከተማ ቲራናን ሸነኽ ምዕራብ 30 ኪሎ ሜትር ርሒቑ ካብ ዝርከብ ከባቢ ዝተበገሰ ብርቱዕ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ሃገራት ባልካንን ደቡባዊ ኢጣልያን ከም ተሰምዐ ተቐሊሑ መንግስቲ ኣልባንያ ብሰንኪ ባህርያዊ ሓደጋ ንዝተጎድኡ ንምሕጋዝ ኩሉ ዝከኣሎ ይገብር ከም ዘሎ ቀዳማይ ሚኒስተር ሃገር ኤዲ ራማ ብትዊተር ኣብ ዘዘርግሖ ሓበሬታ ኣፍሊጡ ኣብ ማሊ ብ25 ሕዳር ኣብ ወተሃደራዊ ስርሒት ተዋፊረን ዝነበራ ክልተ ሄሊኮፕተራት ፈረንሳ ብምግጫውን ኣብ ውሽጠን ዝነበሩ 13 ወተሃደራት ፈረንሳ ከም ዝሞቱ ይግለጽ ኣሎ እተን ሄሊኮፕተራት ኣብ ማሊ አንጻር ጥሩፋት ዕጡቃት ጉጅለታት ወተሃደራዊ ስርሒት ከም ዘካይድ ዘሎ ንዝግለጽ ኣጋር ሰራዊት ፈረንሳ ደገፍ ንምሃብ ትሒተን ኣብ ዝበራሉ ዝነበራ እዋን እቲ ሓደጋ ከም ዘጋጠመን ሚኒስትሪ ምክልኻል ፈረንሳ ብ26 ሕዳር ኣብ ዘውፅኦ መግለጺ ኣፍሊጡ እዚ ኣብ ማሊ ኣብ ልዕሊ ሰራዊት ፈረንሳ ዘጋጠመ ናይ 13 ወተሃደራት ሞት ድሕርቲ ቅድሚ 36 ዓመታት ኣብ ከተማ ቤይሩት ሊባኖስ ኣብ ሓደ መዓልቲ ዘጋጠመን ህይወት 58 ወተሃደራት ፈረንሳ ዝቐዘፈን መጥቃዕቲ እቲ ዝኸፍአ ከም ዝኾነ ጸብጻባት ይረድኡ ፈረንሳ ዕጡቃት ጉጅለታት ንምድምሳስ ብዝብል ዕላማ ንፈለማ እዋን ኣብ 2013 ናብ ማሊ ወተሃደራዊ ምትእትታው ገይራ ፈረንሳ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ወተሃደራዊ ምትእትታው ካብ እትገብር ንድሓር ኣብዘን ዝሓለፋ 6 ዓመታት ናይ ዝተቐትሉ ወተሃደራት ቁጽሪ ንዞም ናይ ትማሊ 38 ከም ዝበጽሐ ሰበስልጣን ሚኒስትሪ ምክልኻል ሃገር ይገልጹ ፈረንሳ ልዕሊ 4500 ወተሃደራት ኣብ ማሊ ኣዋፊራ እኳ እንተላ ዛጊት ጸጥታ ሃገር ይኹን ጸጥታ ዞባ ከም ዘይተመሓየሸ ተንተንቲ ፖለቲካ ተኸባቢ ይገልጹ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ንምዝዛም ኣርእስታቱ ክደግመልኩም ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዝተራየ ኣንበጣ ምድረ በዳ ኣብ ቁጽጽር ውዒሉ ኩባንያ መጓዓዝያ ሓራት ካብ ኣስመራ ናብ ደብረ ዓዲ ሓንስ ሓድሽ መስመር ከፊቱ ኣብ ንኡስ ዞባታት ዓዲ ቀይሕን ሽዕብን መደብ ትምህርትን ዓበይቲ ጽቡቕ ገስጋስ የመዝግባሎም ሃገራት መጠን ዘተፋእ በካል ገዛት ንምጉዳል ዝወስዶ ስጉምትታት ብ5 ዕጽፊ ከዕብዮ ሕቡራት ሃገራት ጸዊዑ ኣብ ሓያሎ ሃገራት ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍጸም ገበናትን በደላትን ከብቅዕ ዝጽውዕ ሰላማዊ ሰልፍታት ተኻይዱ ኣብ ኣልባንያ 6.4 ሬክተር ዝተዓቀነ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ ኣብ ማሊ ክልተ ሄሊኮፕተራት ተጋጨን ብምሕምሻሸን 13 ወተሃደራት ፈረንሳ ሞይቶም ዜና ኣብዚ ይፍጸም